ادا سلام علیک سنگتا معرضی ٹوکا کنگا نشتو مجالسہ کنگا علاقہ دیرہ غازی خان ہے خاص کر رندہ ڈا ادا رحملی مریو تکا مجالس بھی گئے سن 2021 سال 9 مہینہ 1 تاریخ ٹیمت کو روش دا وجہ نشتو مجالسہ کنگا ادا میں مجالسہ موجود ہے سنگتانی فرماشیں جون سے فرماش باز آباد یکے سوری زامری پیڑرنی فرماش باز آباد یکے ادا گیشتری فرماش باز آباد ملنگے فرماش باز آباد دلی گورشنی فرماش باز آباد اللہ بخش گورشنی فرماشیں شاہ علی پھیرے فرماشیں وزیر امامدانی دا فرماشیں باز آباد جلال مریدانی فرماشیں جون سے طرف باز آباد یکی میر حمزہ فرماشیں ٹھنڈا زیار تاج میں لکیں سلامتی سوری کرم خانے رکھنی فرماشیں یکی زری خان بجانی فرماشیں روبا باز آباد سوری میرا خانے فرماشیں یکی نوی جان ٹھیگنی دا فرماشیں باز آباد نیازم ٹھیگنی فرماشیں خادم سوری دی فرماشیں باز آباد مشتدہ ربا بھی تنگا سوالی مٹھے ما ذکرانی یا علامی گناہ درگ درلی کی رختایاں دا تمافیا مجھدگا شہر بلوچانی گشاو کا جند مرضیا نگبتو شاہری ٹکے نظرانی کسو لیا بڑے مردہ کسو انسا میں پاک دا سر ڈبل لیا لگو رانا مار ٹرکے تو برتو شہر ورت مختیا نادانا سماچین ایک سمندر پر موتیا مخاص عزدار سیم قدرہ شاہرانیا خانم دا کسو پونے منا نوازا گوشت بازیا جنگی شاہ یا شہر پشیو میکانیا جنی جابی کوٹا مڑبراثیا کو پھجیا اشتگا میں ہر دنڈیو کو دستا دشمنانیا ما چکر دا تو قربانی سگن ڈک پھاٹیا نہ گڑ تو لشکر ہچی مار جدو پھرے تو پٹیا کشت دا آخر کو تھا بدی کو نے دیکھیا دشمن سنگ تے مرد اخیری دیر پگیا مدے شے ہو تاریخ دا دسا عثمانیہ سن 2002 مردر کب فراریا جھٹے بھی کہانا نواب بالا چ پھجیا دل تھی دا قوم آزادی میڑ تے شبد روشیا اشتو کوانی سرانشت بحقانی طلبیا گبی لاوار بھی تو کھانے گئے فوج سیالیا جدو کو کوتا ٹکر نام کشتی کو مردیا دنیا سیبی سجو کمان شہو مشہوریا تی کیمپ بزگرا پوڑا بنا بولا نریشیا مہنتی بٹ لیوانی ورگا کار دھرتیا مجید عام سرو گند کنار مانو یادیا ہمان دے دا ٹیم تھا رب اشتگا مار رگستیا بزرگا کو سنگ تے مردان کباوٹا ہیں تا پھجیا ادائے دروگیں زندگانی بھوا چینے سے کوڑیا چو پیشی سنگ تاشت پدیدی کلہ اشیا اگر موسا من تھے سوالے منادات شہو پا خوشیا کسین بلا شاہرہ مرکا محمد سین ارضیا خان حمد سلیمان دا عمران کراچیا یا تو ہزار خانہ کی جنگو کلوانیا رمم شاہریا وزار شاہ پوج تیزیا پر موسا ہچ علاج نیست ندا ہچ کس مافیا جنوما قیمتی شہران رکاڈاں کار صافیا تی سوہنا رکاڈا اولا بلگا ماہو روشیا کسگن سامنی کڑکا تی پیشی زندگانیا پارٹی سربری زورت داما شہرانی شکاریا پروارت دے آخری شیرہ ہمیں ٹوکا دنیا سیا کسگن چاکری گھوڑب تی چکا دشمنانیا پا ملک خاطرہ ورنہ شتگن دو براسیا سری وڈو شادیاں کشت پاکستانی جنسیا رندہ دادلی فوجہ جتمشکا وکندیا ہمان ڈکو پریشانی شتگن کلپ پھوکیا مڈی کلک سو لیلام رواندہ بھی تروزیا افغانشتو نشت پا قوم خاطرہ تھیا استاد السلام کو بزرگ پیار دوستیا پج دشمنان نیارت درے قومی یبراسیا کیا گوشت ہمین کے بھی کیڑا روشی آپتیا نواب خیر ڈارندہ سیاست چڑی تھیا اڑتا آپتا لشکر شروع بھی تے خلافیا براث رنجا ہیں قوم نے قوم والیا جنگی سنگ تا تو پک شینی مڑک شگیا شاہ جدگا رام دلو گارو مک سورا بیار مچیا بلا ڈوہا نیمگی گنا ٹوکاڑ سا حقیا دا کارا شار مانتا وزنہ توپ کنیا مردار مسلبی تھنیا گار کوسیا سی مرگش کارشتو ورگا جند چوریا تو پیسا بستگا مورچا بیے لاو جوبیا گڑشایو بگا بھی تھٹی نگانا میں فراریا گو سٹلنٹ اکسی رابطہ نواب جنگریز منشیا نواب وائدہ دا ست ذمہ ضرورت پیلیا بڑائی ترادات ذلے مہراوا آزوا آزو چل کری واجند مڑ کمین دھرتیا گشینی غیرتی مردہ تداولا تو پسدیا گو سرکار اکسو مہیدہ شہوات کے گڑتیا نیارت طاقتہ زوران سلامی بیت خوشیا امن دامنا گبتو وطنہ نشت چپیا دا قومہ تعلقہ داشتو کھنگے وسنیکیا مریض کات کن کھنڈا لیکم نے صداہیا تقیدی کشتگاں گارش زیلہ حاکمانیا ڈسک چوتھانا بھیرے بشارہ جوان دھرتیا بانگھنے اکسی تیاری لڑی ہے رو امانیا نواب جنگریز ہوتا کا شتگو جند مرضیا گالی سنگ تا بیتو ما روشن اشت دروہیا پیشی اکسی تیاری چڑت جند گاڑیا جونس بھٹو دا مزل کٹے تی نزی بیت کلیا پر نیتی پوج گاڑا دھوکا دا تھا گاڑیا موسا لاکھ سوشت نزیری جند چابیا بزرگ شاہ روڑے والا اول سائے مرد پھجیا عزیز ہندار سائی بیت کئے پوڑ بڑھائیا بزرگ سنگ تا گوشت شاہ چاہیں گاڑیا مارو پیدلی لوگا دا پنچینے سے نزیا تو پیر کسی سیٹا لڑی دستان کو ہور گیا ملستا دشمنا وارا شکرائی دیا جھیا لشکر چت گئے میشی ہورا گفت پٹیا بشینا ترونگلی گورتو کڑکا بس جٹیا کمن شہو شہید بھی تھے گل در کپ دروہیا عزیز تیران کو ٹپی پھوڑو ضرورت تیزیا نوی سے ڈاکٹران داخل ہوئے ارمانی جہانیا دگا جنب سے موسر دستا وارثانیا و سن 2019 تاریخ جک نوٹیا 17 11 مہینہ روش اتوار چھٹیا عزیز شکن شہو شتگن اے دنیا شہدیدہ تمنات کا ہوڑی سول کو ملکیا حاجی گون مولا داد
سلاج راہ جوانیا کمیر لشکراں گونگ میرا باولاں زیا پلاد مخلو بازر زیت لک وامیا بزرگاں لوٹتے نے تو مقام زیارتنیا لشکر سام تھوشتے نکت رب مدتیا اور کربلا شہیداں ملنگ الدین سائیا شجیا محمد دیتا خدای دوست جانیا خدا تی رحمتاں بوڑی نبی نما گپتیا کدے پدیاں بھاگو بختدا گردے نیت ساریا ہماں جڑ تو بر تو گارے میں رما گہیل دومیا ادا خان امدا تو توفی قوم سنبھال ٹینٹیا نواز اکلاس ہرش جواجہ بے نگانیا امیر بشک لشکر دوست گرتی ٹوکو گشتیا دری جانو کریموا میر خان پر مردیا بزرگ سنگت امراثا می سلام بے ساویا نی گرگ شاہ یار نام جوان لیڈرانیا میر مافتا اتفاق نواب جنگریز پارٹیا خدا رحم دل داتے کنا قوم جوانیا جنگا روکن بلا من بیار زڑتیا مری تاور بھی تھی گڈو کیشتو بے حال بازیا مہرتے کے سمانیارا دیا میلام جھلکیا ہمیدا بس تگالا سوئی زمین شہر رٹا درجیا